بس گنجائش ہے۔ پیسے کینا؟ پیسے کینا۔ موبائل نہیں، پیسے کینا۔ موبائل توں ٻکری دا سر کھادے میں ڳئے پیا۔ چلو شکر ہے ٻکری تے ڳئے، موبائل تھی پئے ہیں۔ اڄ تقریباً کتنا اجن ݙیہاڑا ڈھیر لاتے نا سر کھائے۔ نامرادا میݙی ڳالھ سݨ، ٻکری سر چٹی۔ ہیں واسطے سر کھادے میں اوندا۔ او مطلب اے ہݨ تیکوں تنبی پیا ہا گھا واسطے۔ گھا۔ تیکوں ویور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد صاحب جان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل صاحب جان بلوچ۔ ساݙے نال اے لڑکا موجود ہے، اڄ ہیں کنے انٹرویو تھوڑا گھندوں جو کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کا نام؟ شیر علی۔ شیر علی، کیا کریندے؟ کجھ کینا۔ مزدور؟ بس ہے سر اپݨا۔ بس ہے؟ جی ہاں۔ کیا کریندے ہو بس دا؟ بس دے میں چلیندوں۔ وارے ہونے۔ اچھا، جیڑھا اے 2010 اچ فلڈ آیا، تہاݙا بس کتھاں؟ بس سر امریکہ۔ امریکہ؟ ہاں۔ توں کتھاں ہاویں؟ میں لندن ہامی۔ اچھا۔ آیا کینا ہاویں؟ نہ وے، پاگل ہیں۔ ہاں۔ ݙیکھ، ہݨ میݙے ݙند نکل ڳئے۔ اچھا، میکوں ہک ڳالھ ݙس، تیں اے کم کیتا کیوں ہے؟ نہ کراں۔ تیں کیوں کیتے؟ میکوں کرݨا ہا جو۔ نہ، توں او شدیں دا گݙا چھک تے بھڄ پئیں۔ میݙا مرضی۔ ایویں مرضی؟ ٻیا گݙا میݙا ہا، او چوری چھکن۔ انہیں آکھے ساݙا ہے؟ نہ وے میݙا ہا۔ بھلا او ٻدھی کھڑے ہن۔ میں رات دا چھک آیا۔ اچھا۔ ہاں۔ بالکل۔ بالکل۔ ٻیا وے دا۔ ہاں، پھرکن دا، تھروں چھک، پھرکن وے۔ بھائی جان، میݙا یار آ ڳئے، میں تھوڑا جیہا ولا ہیں کنے انٹرویو گھن گھنساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میری جان؟ شکر ہے مالک کا۔ کتھاں ڳیا؟ میں سویرے دا اتھاں ٻیٹھاں، تیݙا انتظار۔ سویرے سویرے میݙے سخت ڈپٹی ہوندے۔ او ڈپٹی کوں چھوڑ، ہر کوئی ݙیندے، لیکن میݙی ڳالھ سݨ، میں تقریباً گھنٹہ ایݙے پھریاں، اوݙے مڑیاں، ایݙے پچھوں ہلے، توں ہاویں کینا، چھوار پٹے میں گھر۔ او میں ناشتہ کیتے میں۔ ہیں ٹائم ناشتہ کریندے؟ ہاں۔ کیوں؟ چار ٹائم روٹی کھاندے؟ چار ٹائم نہ، ترے ٹائم روٹی کھاندا۔ ترے ٹائم؟ ترے ٹائم۔ کیوں، بندے ہی؟ کم تے ڈھیر کرے۔ اساں کنے ڈھیر کم کریندے۔ توں تھوڑا کم کریندے۔ اچھا، میݙا ڳالھ سݨ ہک۔ ہاں۔ اے کم کرݨا نہ ہا، تیں کیوں کیتے؟ وت کینجھا؟ ٻکری پرائے چوری چھکے۔ ٻکری میں آندے میں بھکھ نے آندے میں۔ وت کیوں؟ بس بھکھ ہا۔ مہنگائی۔ پیسے کینا ہن؟ پیسے ہن کینا، 6000 روپے دا اٹے دا مݨ ہے، سیاݨا بندہ ہے۔ پورے ماہ رمضان ہے، ہر شے مہنگائی کیتی پئے۔ مجبوری کنے ٻکری ویچ چھوڑے میں۔ بھلا بھائیوال نال رسو۔ ایں نہ کریں بھائیوال، میݙو کال ماری پیا۔ بھلا تیں کیا آکھے؟ میں کہیا آ پیا۔ ہݨ آوسی؟ پیسے گھنوا ݙیساں۔ آوسی؟ او تاں آندا پئے۔ پیسے تاں میں ݙتے وی، پرائے ݙیوݨے ہن دکان والے دا۔ دکان والے دے ݙیوݨے ہن؟ او جو آوے کیا کروں؟ او آوے، اوندے نال کوئی کوڑ ڈٹ کر سہی۔ میں کراں کوڑ ڈٹ؟ اوئے کوئی درائی ٻدھ ہوندے نال۔ پیسے کھا ڳئیں توں، کوڑ ڈٹ کراں میں۔ او سائیں۔ کوڑ ڈٹ ایویں ہوندے؟ لوک یارے دے رات تے سر ݙیندا پئے، توں ہݨ اتنے ہوں کوں جھل نویں سڳدا۔ بھائی جان، اوندا لین دین ہے تیݙے نال۔ لین دین تے ہیسے اڳوں، ہݨ توں ہی تے شو تھیسے نا۔ اوندا لین دین تیݙے نال ہے، میں کیا کراں؟ او میکوں فون کیتا کہ میں آندا پیاں۔ میں کہیا آ پیسے اگر ہوسن تے ݙیسی تیکوں، نہ ہک ادھا چاہ پلا تیکوں روانہ کر چھوڑیسی۔ چاہ پلیسیں جوان کوں؟ چاہ دے پرو تے، چاہ پلیسیں، بالکل۔ اڄ موبائل نواں چاتی ودیں۔ تیں میکوں مبارکی ݙتے؟ وت کیوں؟ موبائل دا۔ گھن آئیں؟ گھن آیا۔ ماشاءاللہ، ݙکھا لاں۔ ماشاءاللہ ویور، موبائل گھن آئے۔ کتنے دا گھدی؟ او ٻکری دا سر کھادے میں۔ تیں آکھے وا دکان نہ ݙیوݨا، توں کوڑ مریندی میݙے نال۔ او بھائیوال کوں ایویں آکھ بلی او جوان دا۔ اچھا، اچھا، بھائیوال کوں ایویں آکھاں۔ ہے تے ماہ رمضان، کوڑ دا تے فائدہ کائنی۔ ماہ رمضان ہے، ہݨ ہک مہینے ٹپے ویسی کوڑ دے۔ ایں سخت گناہ ہے ماہ رمضان۔ سخت گناہ، صحیح ݙیہدے پیوں، ہݨ موبائل شوق جو ہا۔ اچھا، ماہ رمضان جو ہے، کوئی روزے رکھیندا پئیں؟ صاحب جان، دل آہدے سویرے کنے تسبیح ہتھ اچ ہووے، میں سارے مہینے دے روزے رکھاں۔ پچھے ہݨ کیا ہے؟ ڳالھ اے ہے، ہݨ آپ ݙیہدا پئیں ڈپٹی میݙا سخت ہے۔ کم ڈپٹی تے ہر بندے دا سخت ہے۔ پچھے میں کیا کراں، ہݨ سویرے کنے ڈپٹی تے چڑھداں تقریباً 2 وڄے تک، ولا 2 وڄے دے بعد ولا۔ جھلیسیں صحیح؟ جھلیساں صحیح۔ بالکل۔ بالکل۔ میں تے جھلے میں ݙو۔ تیں ٹھیک کیتے، لیکن ݙو۔ میݙی ڳالھ سݨ، ݙو ݙیہاڑاں چھٹی کر، روزے جھل کے۔ بس ایویں چار پنج ݙیہاڑاں دا کم دا تے دے۔ ولا چلو، روزے جو کہیں وی جھلے، کہیں کوں، غریب کوں، مسکین کوں کجھ ہیلپ کیتی؟ ہیلپ اتھاں ہر کوئی میں کہیں وی کیتا، کوڑ نہ مروا میں کنے۔ کیوں؟ بس گنجائش ہے۔ پیسے کینا؟ پیسے کینا۔ موبائل گھن آئی ہوں، پیسے کینا۔ موبائل توں ٻکری دا سر کھادے میں۔ ہاں، ٻکری دا سر کھادے۔ ٻکری ڳئے پیا۔ چلو شکر ہے، ٻکری تے ڳئے، موبائل تھی پئے ہیں۔ اڄ تقریباً کتواں روزہ ہوسی؟ پنجواں، چھیواں روزہ ہے میݙا۔ چھیواں۔ اے جنڈی مہارا ڈھیر لاتے نا سر۔ نہ مرادا، میݙی ڳالھ سݨ، ٻکری جھلی پیا ہویں، کوئی چاہ دا کھیر دا گھٹ بݨ پوے ہا، چاہ چنڳی بݨ پوے ہا، موبائل گھن آئی۔ کھیر تے اصلوں ہاسی کینا۔ اچھا، کھیر کینا ہاسی؟ ہاں۔ ہیں واسطے سر چٹے۔ ہیں واسطے سر کھادے میں اوندا۔ او مطلب اے ہݨ تیکوں تنبی پیا ہا گھا واسطے۔ گھا واسطے۔ چیتر مہینے گھا ہے کینا ہر کہیں کنے۔ بالکل صحیح ہے۔ اچھا سائیں، گھندے پیوں ہیں کنے اجازت، اجازت تھی ڳئے سائیں۔ وت اڳلی ویڈیو تے کل ملسوں انشاءاللہ۔ ٹھیک ہے ویور، بائے بائے، لو you تھی ڳیا۔